اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام یوٹیوب دی سنگت، کیا حال چال ہے ویورز؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ اڄ دا ولاگ بہت زبردست تھیوݨ والا، زبردست کی تھیوݨ والا ہے۔ موسم وی آئی پی بݨیا کھڑے، بالکل ہوا چلی کھڑی ہے۔ باقی بادل شادل بݨے کھڑے ہن تے رات بارش ہوئی ہے ساݙے بہاولپور دے وچ۔ تے جیڑھا بھرا نواں ہے چینل کوں سبسکرائب کریسی، بیل آئیکن ضرور دبیسی، باقی نال دے نال ݙیہدا رہ ویسی ویڈیو۔ فائنلی دوست کھڑے ہن، انہاں کوں ملدے ہاں۔ عقلین ماموں وی آیا ودے ٻاہروں، بھتریجے میݙے وی کھڑے ہن، باقی سنگت کھڑی ہے، چھوہر ہن سارے۔ ویندے ہاں انہاں نال گپاں شپاں کریندے ہاں، تساں ݙیہدے رہ ویسو۔ ماموں کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ماموں، اللہ دا شکر۔ فٹ ہو؟ السلام علیکم۔ خیریت ہے؟ باقی او کھڑے نے، ݙیکھو موبائل پتہ نہیں انہاں دے ہتھ وچ کتھوں آئے۔ چوری چا آیا اس نے، میرے کنے وائی فائی گھدی ہے۔ اچھا۔ اڄ رات بارش تھئی ہے ساݙے بہاولپور دے وچ، ہلکی ہلکی ݙیکھو۔ تقریباً رات 8 وڄے بارش تھئی ہے، گپ تھوڑی تھوڑی تھئی پئی۔ ماشاءاللہ بہت پیارا ماحول بݨیا کھڑے، موسم ہے وی آئی پی۔ تے اڄ 4 تاریخ ہے ماشاءاللہ ݙوجھے مہینے دی۔ ٻیا ݙسو حال سنگت، ٹھیک ہے وے؟ ٹھیک ٹھیک۔ طبیعت شبیعت ٹھیک ہے؟ فٹ ہیں؟ اچھا، جگو ماموں آہدے ٹھیک ہاں سئیں میں۔ واہ سئیں واہ۔ ویورز میݙے یوٹیوب پر آہدے ہوسن یار، اے ٹوپی 86 نمبر کھڑی ہے سر دے اتے۔ یار میں اکثر ٹوپی سر دے اتے پا کے چلدا کیونکہ ٹھردی ہوندی ہے، موٹر سائیکل تے سفر کرݨا ہوندے یا اڳاں پچھاں، جیویں ہوا چلی کھڑی نا، چلو بندے دے، انسان دے کن تاں بھڑکے رہندے۔ کیویں ماموں؟ جی جی، بالکل۔ کپڑا سر تے اہم ہے یا کائنا؟ اہم ہے، اہم۔ بالکل۔ میݙی چنڳی عادت ہے یار، حقیقت میں سر دے اتے کپڑا پا کے ٹردا، کیونکہ سردی ہے، ہوا ہے، بارش ہے، مینہ ہے، جھڑ ہے۔ مہتاب کیا حال ہے، ٹھیک ہو؟ اسد توں سݨا۔ اے کیڑھا کھڑے؟ نکڑا۔ ذیشان عمران۔ واہ سئیں واہ۔ باقی سنگت لو you تھی ڳیا، ڄلدے ہاں۔ خدا حافظ۔